زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقوة تقرينيا سولوس عربن سنبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة شعر مشت عب حتير معبل بعسرت حموشتشحن كنت 245 كيلو هرتز وعب عسرت تشعة متر باند كمون فنوانا بساتلايت عب نايل سات 14 ساعات بعسرت هذا الشحن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطيا ولوط المرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو أخبرتو سلامتنا أبي كلنا عشت وطن بمخان نريد دمت مدرخ تكتاتلنا زلهم سمعتنا كميك أنهم نلوم حموس مدبنا زتفلالي زمال أختو تحستو عدالينا لنا كتكتاتلنا بخبرنا عدمنا فنونا بزينا أحد خنبلنا سناي مكتتال سلام زخبركم سمعتنا نلومي عصر تشعت حدار استدارو زينا انه فلماغن كان درستات هقدف نمغيار ورقتنا يبات إيران أفام الكتو أو تسيوه زلو زي حقاون زي مغنيتاون حقي أو وشتنا وطعن كابزركو زيغاتات كبيت تقومو يكتمر منستي إرتران مس إثيوبيان عطواتن بوليتيكيان وجلداتن تنحركب بستمستر أقباب قوتلو منيتسمه لو تغنيتسمه أبتلت عن نظر أزلو دهم محدرة بستنقو نايستف أزلو هو الزيغاتات تاسكا في ملكي محزابا واشتهاجر زركو زيغاتات نتا عماما نتوسخ حد عمد تناويحو أبسرح التركب زلا مرماريت كوميشن بزك ألوم مقدتات كتحقاق زوعا تصوحيت بيت فرد إسرائيل قبل الهابطهم زرقهم استفتسمي عسل أو مقرفتي تساتفكم تباهيلهم عم تحت أيدن تصلحوا كل التقابلات سأتا كاب صرحهم كمسوهم يقلت كابين بارست هربار بحق تمرئة كم طبقات سرح زلا عين صورتين صام من إيرترايت من سي حبن قرما نكمناتها تساقامات زلوم وقناتها محكاز تعيننا أرستاذ زينات الكاثوليك ورسمعتنا زرزراتهم هقدف نمغيار ورقتنا يبات إيران أفام الكتو أو تسيوه زلو زي حقاون زي مغنيتاون حقي أو وشتن وطعن كابزركو زيغاتات كبيت تقومو يقوطقو مهلاو وكيلات دمت مدرخ حبيرهم أتوم وكيلات أو حبريتوهم بفلايتوهم أزيلو علمت أنجنزب أبيتوهم أميتوهم زركو زيغاتات بتراساي حقنا الديرهم كم زلو بمتكاس نتحقن تكبارون نتن مبده أبني حبار ديت كوطعون نتن نتحقين متكبار وفيران زلوا فينانسيوي محاورات قدف سم حضرو سمزن مصلاو كتصعتون يرأيهم زلو واتحساسي بهم اتوت يزول حقي نراسي ازنق على مخانو تغنزيو زلو هزب إيرترا أب إيرو زلو غنزب شابون أب سلماتن زنك أسا أصنباتن نالووت نتراسيان مقتا إقالس كم زلو إزقلات هقدف نزيز باو تقومو شلل بمبال نفس متراسيا زحقزو مستورات ميلاتات يختل كم زلو زملكوتو وكيلات دمت مدرخ أبزو وانزي نمت أنتي أب إيد زيغاتا زلون كغير استوسنا غنزب درجاتات يبو كم زلو رديوم بمسرة تسرع زلو درجاتات لأل 10 مليون نقفاز حوز زيغاتات أب قدامعي كاب حموشتك 10 مليون نقفاز حزو أب كالأي كمون كاب حادشي حكسب 5 مليون زحوز زيغاتات أب سالساي درجات أميت كم زركبو وكيلاتنا كاب نقراو بانك إيرتران زلحوا حبريتا مركوس بمقباران تصيرون اتلي حوزو لحبريتا وسيخو كم زنطرو نزب مستير تنصيف زلو درجات زو كلو ناي بانك حسابات بتناصل كم زخفوتو تغيرو خم زلو مسرتاو علامه ناي زخا هغدف فابت وديبو زلو سفي حزب غنزب حزبي قدامنتات ነው እማጥ ከም ዝኾነ እዚ ድማ ነቶም ኣብ ቀዳማይን ካልኣይን ደረጃታት ተሰሪዖም ዘለው ዜጋታት بقدامነት ንምሕናቆም ምዃኑ ክፍለጥ ተኻይሉ مزب استأثر زينا عبيت نجادو أزي بركز بلا ورقة نقفا ناو سودان يسقرو مهلاهم تفليتو السقوم تزجن نتعرقيت نقفا بخمي كبراسي هقدف كدحناهم كم زخل كينا يتنتصران نمغيار ورقة نبات إيران نقفا ملكتو بهقدف وط يزلو زي حقاوي أواج
نزبزح حفاش حزب ربشو نقطواي نطفتات هاجر بزحية لملكعو يلمسوم هلاوي نقر قال كفال سراوي دمحيتنا بإثيوبيا دحر مسقارو منقست إيرترا مس إثيوبيان عطواتن بوليتيكيان وجلتاتن نصنح ركب بستمستر عقاب كوطو لمريض مهلاو منشتات دمت مدرخ كوشت هاجر حبيرهم منشتاتنا نز حبرو 14 زغون وكيلاتنا يوصاي زركبا ودوات إثيوبيا مسقوم بشوعاتن مرغاب كاب 16 كسب 18 تحدار نابا أسمرا كم زاتوا دحر بكروعي እቶም ወኪላት አስመራ ብዛኣተውሉ ሻቡን ኣብ ወደባዊት ከተማ ባፅዕ ከምርሑ ከም ተገብረ ምስ ጉንበ ሸውዓተ መዲቦሞ ዘሎ ኣኼባ ድማ ኣብ ምንታይ ዘተኮረን ንምንታይ ዝዓለመን ከም ዝኾነ ዛጊት ከም ዘይተነፀረ ዘመልከቱ ምንጭታትና ነቲ ኣኼባ ዜናዊ ሸፈነ ንምሃቡ ሓደ ጋዜጠኛ ኢሳት ዝመርሓ ካብ ኔዘርላንድስ ዝመፀት ጉጅለ ብኸውሊ ናብ ባፅዕ ወሪዳ ምህለዋ ረዲኦም ድሕሪ ምግማዕ ምንቅስቃስ ደምሒት ጉንበ ሸውዓተ ወተሃደራዊ ሚዛኑን ኸርዝን ተሊሞ ዝነበረ ህላዌ ገዚፍ ቁፅር ሰራዊት ደምሒት ከም ዝሰኣኖ ካብ ሽዑ ጀሚሩ ድማ ምሳብ ዞባን ወፃን ዝርከባ ኢትዮጵያውያን ውድባት ልፍንቲ መስሪቱ ናይ ምግባር ዓቕሙ ከበርኽ ይጓየ ምህላው ዝገለጹ ናይ ቀረባ ተዓዘብቲ እዚ ኣብ ከተማ ባፅዕ ተመዲቡ ዘሎ ኣኼባ ነቲ ድሌትን ምኩዋን ዝዓለመ ክኸውን ከም ዝኽእል ይምቱ ደገፍ ንተቃውምቲ ውድባት ኢትዮጵያን መንግስቲ ኤርትራ ዓብ ዋጋ ዝሓተቶ ምዃኑ ብሰንኩ ድማ ዘቤታውን ሃገራውን ዘይዕግበት ከም ዝዓበየ ይፍለጥ بسنك محتراو بقعتن زي سلطنتن تكالات منغستي حزبي كبير واغا يخفل كم زلو زفلط كوينو كم نايزا ابنت ابصلات عنا زلو دخم محترا بزطنقو نايز طفق زلو هيوز ديغاتات اسكا في ملك عند حزي متصمهلاو تغليصو ببورد كيلاتات عنا نوصا هاجر كيدوم كحكمو استفاض لهم حمومات ميستر عنا امنا نور حسين ناي طلب سندكم يفرمتلو تباهيلهم ناوارح تصبيون بسنكو طعناوي صقماتهم بيسو هيوتهم مسؤول ناي زلو زيغاتات قطري يزايد كم زلو زملكوتو ምንጭታትና بخمس مخنيات اب زقنيا زي شمونت حمات اب هوسبيتال اورتا كم زعرفوا وارديهم نخحكمو كم اتفق دلهم زمسكر ورقات بتا مينستر كختملهم ناستات كل توارح صبيو ناي زلو زيغاتات قطري اب زوانزي 389 بصيم هلاو ምንጭታት ድምጽ መድረኽ ሓቢሮም ጠንቀናይ ዚያብ ዝቕንያ ዝርእ ዘሎ ምድንዋይ ሚኒስተር ኣምናውን ንባዕላ ናብ ሱዳን ዝኸዱ ሕሙማት በቲ ሓደ ወገን ብዙሖም ኣሰካፍ እንዳኾነ ይመጽእ ስለ ዘሎ በቲ ካልእ ወገን ድማ ናብ ሱዳን መኸዲኦም ምኽንያት ብዓይነት ጸጥታ ክምርመር ስለ ዝግባእ ኮሚቴ ሃገራዊ ድሕነት ምክትታል ክትገብረሉ መምርሒ ብሰንኪ ምሕላፉ ምዃኑውን ካብ ሚኒስትሪ ጥዕና ዝተረኸበ ሓበሬታ ገሊጹ ኣብ ሚኒስትሪ ጥዕና ዝርከባ ሴክሬታሪታት ኣብ መንጎታ ሚኒስተርን መረር ህዝብን ተቐርቂረን ነቲ ጉዳያት ብኸመይ ክሕዝብዋ ጸጊሞን ምህላው ዝሓበሩ እቶም ምንጭታት ብዙሓት ካብቶም ሕሙማት ባዕሎም ብስግረዶብ ክኸዱ ጀሚሮም ምህላዎም ገሊፆም ኣብ ኤርትራ ናብ ዝተሓተ ብርኩ ወሪዱ ዘሎ ትሕቲ ቅርፅን ኣገልግሎታትን ጽላት ጥዕና ሓያሎ ዜጋታት ናብ ጎረባብቲ ሃገራት ከብሉ ይድርኽ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ብፍላይ ናብ ጎረቤት ሃገር ሱዳን ንሕክምናዊ ረድኤት ምጋሽ ልሙድ ተርእዮ ኮይኑ ይርከብ ኣብዚ ግዜ እዚ ሓደ ዶክተር ካብ 60 ክሳብ 70 ዝወፁ ሕሙማት ዕለታዊ ክርኢ ከም ዝግደድ ከም ኣብነት ዝጠቕሱ ምንጭታትና ኣብ መኮሲ ሆስፒታላት ናይ ምርመራ ነቁጣታትን ዘሎ ብዙሕ ክኢላታት ምስ ብዝሕቲ ንሕክምናዊ ረድኤት ዝመጽእ ሕሙም ዘይዳረግ ከም ዝኾነ እዚ ምስሑ ቀረብ መድሃኒትን ዘይእኹል መሃያቶም ክኢላታትን ተደሚሩ ንረኽበት እኹልን ብቑዕን ኣገልግሎታት ጥዕና ዓቐብ ገይርዎ ከም ዘሎ ኣብሪሆም ምዝ ኩሉ ሕፅረት ኣብ ድኽነት ዝርከብ ህዝብና ብሓፈሻ ኣባላት ሓይልታት ምክልኻል ድማ ብፍላይ ዝገጥሞም ጥዕናዊ ፀገማት ክፍውሱ ዘኽእሎም ገንዘባዊ ዓቕሚ ዘይምህላው بقليلو كفوسو بزغلو حمامات كموتو مرأي لمود كوينو خمزلو تغليسو هقدف نتيك قتلت حمامات موقار زبل علامة كان مسرطاوي نقولو زقبر شتتات ميلينيوم كلتشان عصر تعمشتن تعويتنا لولو إنايو دي إيوز أوشت هاجر زركو زيغاتات نتا عمامان توسخا حد عمد تناويحو أب إيرتران زفتسو قساتات سبعو مسل كبنات أنصار سبعونات كم زخونون من رجات أبصر حتى ركمر ماريت كوميشن ودحورات هاجرات بذكالهم مجدتات كتحقق جزوات أو عيتات قريبون تحلقت سبعون زخونو محبراتن والقصباتن من جتاتنا بزهوا حبريتا مرماريت كوميشن أبزين حر عمز قتلت وسخ عمامة أب عوض كبت أنتر أخوينو أوشت هاجر زنور زيجاتات بقت تزحل فوزلو تجمعتن زوردهم زلو قصتاتنا ملكيتهم باستفلالي مجدتاتنا ماريتاتن نابتا مرماريت كوميشن مسكر نوتهم كبصحو تلابيهم
أوشت هاجر زول إيرتراوي نبسوا بحدقة كي أغربه بسترقاق إميلاتات نتا كوميشين مقبت زخونو حبريتاتات كل القسم الزغل عمامتا كوميشين بقدامين عين مسكر بزقربو حقتات كهنس كم زحق زردو تموغنات إزم الزخون أبزمت صور حسنين كلتشن 16 زقرب كالاي تصبصابتا كوميشين تسقم إيرترايان مفتاح تقبراوي تبقسو زقدد تصبصاب كم مخان كم زير حقاتا بيوم تموغنات وصيهم أوز أزركو إيرترايان دليت فتحي እታ መርማሪት ኮሚሽን ቀዳማይ ጸብጸባ ኩን ንኽትገብር ዝሃቦ ሓበሬታዊ ደገፍ ሕጁን ከይስልከዩ ክቕጽልዎ ተማሕጺኖም ነታ ኮሚሽን ኣብ ሰነ 2014 ዝቆመ ባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕብረት ሃገራት እታ ኮሚሽን ኣብ ኤርትራ ዝተረቓቐን ገዚፍን ገሰት ሰብኣዊ መሰላት ከም ዘሎ ዝፍጸሙ ዘለዉ ገሰታት ድማ ናብ ገበናት አንጻር ሰብኣውነት ዝቃረቡ ከም ዝኾኑ ዘረድእ ጸብጸባዊ ሰነድ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ 2015 ድሕሪ ምቕረባ ኣብ ኤርትራ ገበናት አንጻር ሰብኣውነት ይፍጸም ምህላውን ምርጋጽ ተወሳኺ ሓደ ዓመት ክትዓይ ብ2 ሐምሌ 2015 ዳግም ምውሳኖም ይዝከር መርማሪት ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ብ8 ሰነ 2014 ኣብ ዘውፅኣቶ ቀዳማይ ጸብጸባ ሰፊር ዘሎ ሓቅታትን ግንዛቤታትን እቲ ዝገዘፈ ካብ ምስኣስታት 500 ኤርትራውያን ስደተኛታት ዝተገብረ ቃለ መሕታትን ካብ 160 ጽሑፋዊ ምስክርነትን ዝተወስዶ ምዃኑ ይፍለጥ ቤት ጽሕፈት ኣገልግሎት ቀይዲ እስራኤል ኣብቲ ብ18 ጥቅምቲ 2015 ኣብ ልዕሊ ኤርትራዊ ሃብቶም ዘርኦም ዝተኻየደን ናብ ሞት ዘምርሐን ዕስላዊ መግረፍቲ ተሳቲፍኩም ተባሂሎም ኣብ ትሕቲ ቀይድን ንጽንሑ ክልተ ኣባላት ጸጥታ ጉዳዮም ክሳዕ ፍርዳዊ ፈጽሚ ዝረክብ ካብ ስርሖም ከም ዝሰጎጎም ካብቲ ሃገር ዝተፈነወ ዜና ረዲኡ እቶም ሮነን ኮሄንን ሓናንያ ሻባትን ዝተባህሉ እስራኤላውያን ኣባላት ጸጥታ ኣብቲ ኣሰቃቂ ተግባር ከም ተሳተፉ ኣብቲ ዝተመልአ ተንቀሳቓሲ ስእሊ ድሕሪ ምምስካሩ ምስ ክልተ ካልኦት እስራኤላውያን ተቐይዶም ምጽንሖም ዘመልክቱ ጸብጻባት ጉዳዮም ግቡእ ፍርዳዊ መስርሕ ሓሊፉ ገበነኛታት ከም ዝኾኑ ክሳዕ ዝንጸር ካብ ስርሖም ተባሂሮም ምህላዎም ኣፍሊጦም ሮነን ኮሄን ሚምካ ነቶም ኣብ ልዕሊ ሃብቶም ዘርኦም ዝጋረፉ ዝነበሩ እስራኤላውያን ንምግታእ ዝሓለነ ካልእ እስራኤላዊ እውን ኣካላዊ በደል ፈጺምካ ተባሂሉ ተኸሲሱ ጽንሐ ኣባል ጸጥታ መንግስቲ እስራኤል እዩ ቤት ፍርዲ ሃገር ኣብ ዝመጽእ ቀረባ እዋን ንጉዳይቶም ክሱሳት ርኢዩ ናይ መወዳእታ ውሳኔኡ ክህብ ምዃኑ ዘረድኡ ናይ ቀረባ ተዓዘብቲ እቶም ክሱሳት ገበነኛታት ከም ዝኾኑ እንተተረጋጊጹ ክሳዕ 20 ዓመታት ዝበጽሕ ጽኑዕ ማሰርቲ ክብየነሎም ከም ዝኽእል ተንቢሆም ኣብ ከተማ ባርሼባ ዝርከብ መጸበይ ኣውቶቡስ ብ18 ጥቅምቲ ብሓደ ፍልስጤማዊ ዕጡቕ ድሕሪ ዝተኻየደ ህይወት ሓደ እስራኤላዊ ወተሃደር ዝወሰደን 10 ካልኦት ዝቑሰለን መጥቃዕቲ ኣብቲ ከባቢ ኣውቶቡስ ጽበ ዝነበረ ኤርትራዊ ሃብቶም ዘርኦም ኣብቲ መጥቃዕቲ ኢድ ነይርዎ እዩ ኢሉ ዝሓሰበ እስራኤላዊ ወተሃደር ብዝተኮሰሉ ጥይት ድሕሪ ምውዳቑ ኣብቲ ከባቢ ካብ ዝዓሰሉ እስራኤላውያን ብዝወረዱ ኣሰቃቂ መግረፍቲ ብኸቢድ ቆሲሉ ናብ ሕክምና ኣብ ዝበፅሓሉ ህይወቱ ከም ዝሰኣነ ይዝከር ኣብ እስራኤል ኣብ ልዕሊ ዝርከቡ ስደተኛታት ብሓፈሻ ኣብ ልዕሊቶም ማስታት 44,000 ዝበዝሖም ኤርትራውያን ድማ ብፍላይ ቀጥታዊ ጽላኣትን ገሰትን እናበረኸ ይመጽእ ከም ዘሎ ይፍለጥ ካብ ዩኒቨርሲቲ ሃርቫርድ ብሕጊ ተመሪቓ ከም ጠበቓት ትሰርሕ ዘላ ዓይነ ስውርትን ጽምምትን ኤርትራዊት መንእሰይ ሓበን ግርማ ንከምናታት ጸገማት ዘለዎም ወገናት ኣብ ምሕጋዝ ተዓይ ከም ዘላ መደበር ቴሌቪዥን ቢቢሲ ደቂ ኣንስትዮ ኣፍሪቃ ኣብ ዝብል መደቡ ሓቢሩ መንእሰይ ሓበን ምስ ኩሉ መሰናኽል ኣብቲ ልዑል ተወዳዳርነት ዝሓትት ዩኒቨርሲቲ ሃርቫርድን በቲ ገዚፍ ሰዓት ዝሓትት ዓውዲ ሕግን ብዘዕግብ ነጥቢ ዛዚማ ኣብ ከምዚ ዝኣመሰለ ወፍሪ ክትፅዓት ምኽኣላ ንዘይተፀዓትነታ ዘንጸባርቕ ከም ዝኾነ ዘረድአት መደበር ቴሌቪዥን ብፍላይ እቲ ናይ ምርኣይን ምስማዕን ጸገማት ዘለዎም ሰባት ምስ ሓበሬታን ትምህርትን ዘቃርብዎም መሳርሒታት ንምቕራብ በታ ኤርትራዊት መንእሰይ ዝግበር ዘሎ ጻዕርታት ኣብነታዊ ከም ዝኾነ ያነፂሩ ምስ ኣካላዊ ስንክልና ንዝነብሩ ኣሜሪካውያን ዝሕሉ ሕጊ መበል 27 ዓመቱ ይበዓል ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ዋይት ሃውስ ኣትያ ምስ ፕረዚደንት ባራክ ኦባማ ዝተረኸበት ኤርትራዊት መንእሰይ ሓበን ግርማ ንኣካለ ስንኩላን ክህሉ ብዛዕባ ዝግባእ ማሕበራዊ ትሕቲ ቅርጻውን ሓለፋታት ምስቲ ኣሜሪካዊ ፕረዚደንት ብኤሌክትሮኒካዊ ብሬይል ተመያይጣ ነይራ ኣብዚ እዋን እዚ መንእሰይ ሓበን ግርማ ምስ ከምኣ ናይ ምስማዕን ምርኣይን ጸገም ዘለዎ ሓዋ ሓቢሮም ንመሰላት ስንኩላን ኣብ ዝቃለስ ክፍሊ ናይ ኣብ ካሊፎርንያ ዝመደበሩ ተጠባቂ ትካል ክሰርሑ ይርከቡ ቅድሚ ድሕሪ ናጽነት ሃገር ብዝተኸስቱ ዘቤታዊ ጸገማት ተደፊኦም ናብ ስደት ኣምሪሖም ካብ ዝርከቡ ኤርትራውያን እቶም ዝበዝሑ ብኣካዳሚያውን ሞያውን ብቕዓቶም ክጥቀሱ ከም ዝረኣዩ ዝግለጽ
زخبركم سمعتنا نلو مستدالو زينا سمعكم وينيرو نستدفى مرباتنا حتكاتو نحرقكم سناي مسكولنا زيناكم كتكاتاتو لصنيحكم كبران سمعتنا أسئبنا إن أربو تنتان زينا يخون مكتتالكم نعدم نتصبح زخون لوطي نتصبح بزخون حساب أب إيرترا حزب مريخو زلو قجلة نسلطانن مأكاب گنزبن انتزي كوينو نهاجر زخون مدب فتسيم يقولون سلازد مايو كاب حزبن سراويتن بمفراح أبايتاز جبت حيلي بمقماد كتسالنتو كوحس بزح السقم أبايتاز هلو زخون يخون تمثال سرع منغستي وعيل حديرو نتملكاو حيلي حدقا كونا سلازخل ملكاويان منغستات نخلو عقمتات هاجر كدخمو كم قديتا وصدو أمود أتخاء تيز فترو دخام نبرقصم تقمتلو كأند مخنيات مقلا يوم يخون نزست خولتات زي بزقباء سلازردو ودم يوم ندقاوي عقم هاجر ندخمو نأمرو حفاش كعزمو وهد ميلا زختل زمت زكايلو حفاش نمعزام زخل ومدن قدامين ميلا هزبي كاب تحت تيزل لغزائي ويعماس امزوات هاجرو كم محادر عقم خمزي بلون نبينو متسايو كوسن زخللو كنتات مزفتر نتفقاتو كم زخونن مأماني أبوزح دحر مجزأتوي كنتات سالسي عالم نتيز رخبو نتنت ناب جزأتهم كمل سلو استدنادنو الوانات نيري نتيز قد أمام بدهوتات ككمام متساتو ناقت أمكا كند مسقوام زفترو تسقامات كم وتصيت بكرات جزأتي ويعمس تقول جلتات زرائي لخونتات بوزح جزيه ترأي كلهم دقاوين جزأتي خنو وشتوين عمزتي بزيكا بأمور حفاش زهلوهم ملكن تم أزازن تزبن كالا حيل خمزي ولهم سلسفلطو كأندو كيناتو ما بيخون نا أمور حفاشن كو كلو زخولون مدونك عرض سلطانهم كوينو نملختي زيتن كفوهم سيلين نبرم أب إيرترا سلطان هزبي نبينو بحيث زلو قجلة نحاقاقن فرادن أكال أفريسو نتقباري أكال بوطن عمقو تصار الميسو سبب سلطان فتسامي أكالات ترقومنا بزي بلوم من ملاخعتي وزحنا التغيرهم نايبان بولا تراكم زهلوهم بمقبار أب هاجر زنبري كله تمثال بزحنا توكلنا دمتن وصانين قتلو نزلو ني 4 ساعات فتيرو أب إيرترا خبزقات أمو حدقاتات زعبي اتي أب سلطان زلو قجلي أب لعل بهلن كبرتاتنا النبابران حبرت سب إيرترا زسقددو مهسيتي أما جزاتو يا كايراتو مركسو نحفاش زأمونوت انتانا تخولوتات متسعي كابنا حرحدو زقدد حما أصل زخون أيو عالتاليلو خنبر كم زخيل استعامن اتياب إيرتراب سلطان زلو قجلي بعلو الزروغوس طوم محبر قطبا وقرصي بخالوقوت استفت رخم زخونن أتصابعو واتيرو خجبوتو خم استقددن نامسلة كالوقوت نتستزرقو خونوتات كاليو خمزي كولو كسبخ بوزح ميراتات تطعيمو حفاش زبي إيرترا بأمرو تجزأ النت سعرلو وحدات تأمرتاوين فالولات انتزي كوينوم كالق زيغاتات تهاجر نمارح النت بوعات كم زيكونو زأمن استناوحي ودو بزمت بمكياد مرقاقتي من وحسلتان كانت صفصريحو سبات حضورون تفترعوي زخونن مسرتاوي فليات كم زلو مأمينكا حيدت زمناويان مسافن تنتزي كوينوم كالق كلو خقبرلوم زسكددو عخواي أوقان طبابن مريحنت كم زي بلو كأمونهم كلو نمسرتاوي منفسنا تصنع الزيغاتات يوم كثيرا نعن بابرا حبرت سب أبستنو حقوان بمتصرار نتيب زمنات استتخلي عواتيات تحساسبا بولو شامسيلكا نحدست سمعت زمست مستقوص رزوحات زي بلو كنت هلولو كم طبابنا بوزح كفال حبرت سب زرقي حما زبي إيرترا أب تحت ملاخط رأي كنبر الزغل زبل قصواس بستراق من قدي كزرقات صنيحلو اتوم سلخات قالي سنازولو نهزبي إيرترا كم زخ قمتو مرأي دما مرو ملا حبرت سبز قد عنكتي كون لعل زحزنقن اتوم بزي ملاخي كنبر أي نخقلن زولو ننبصوم نابنا وردت معهم وقتحلوم نخالقوت زوقس قسيم
سبن حرنتون كبروتن امبر نعمتون ጭፍለቁን ክማጎት ምርአይ ዘገርም ስለ ዝኾነ ድማ ነቱ ምጉት ዝሕዝን ይገብሮ ምስቲ ኣብ ልዕሊ ኣተሓሳስባ ዜጋታት ዝሃገር ዝፍኖ መጥቃዕቲ ጎድኑ ዝጓዓዝ ምድኻም ማሕበራት ሃገርን መንግስትን ንምርጋጽ ዘመናዊ መስፍነት ሙሉ ይገብሮ እቲ ንህዝቢ ሓይል ከም ዘይብሉ ሃገሩ ብዘይቲ ጸቢብ ጉጅለ ክትነብር ክትሽገር ምዃና ዘእምን ዘመተ مستوم كالقوتنا يشبران رعدن زمتتات تترأسن تدقاقافني لتقبراوي محورات من قست بمدخام حبرة ساب بروقو من قد خنبر شقر اللو كونتات يكتر بفالونات من قستن مرباش كوت طبعا الصعب قوس تقاديدو هاجر دو كتبل زي شقر عزم السلكونات يفتر نتو خونتات كم معالتن أم معالتي بأواجاتن بحباءات مسرحاتن ربشكا هزبي بقطታ መሰረቱ ክትንትኖ ዘይክእል ቀውሲ ይፍጠር ኣቀዲሞም መሰረት ዝተነጽፈሎም እናጽንሑ ጽልዋኦም ዝብርትዕ ዘይቀጥታውያን ዝመስሉ ረኣሕቲ ይውስኹ ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ባዕሉ ኣብ ዝፈጠሮ ቀውሲ ባዕሉ መድሓኑ ኮይኑ ጸገምና ማሕደረ ወሓለ ብምምሳል ክገዝእ ዝተጣበበ ጉጅለውን ኣብ ምንዋሕ ግዜ ንገዛእ ርእሱ ተደናጊሩ ነቲ ምስሩሕ ኩነት ከም ተፈጥሮኣዊ ውህብነት ዝወስደሉ ግዜውን የቃጥም እቲ መላኽ ጉጅለ ኣብ ገለ ክፋል መሪሕነት ከይተረፈ ዘስርጾ ኣተሓሳስባ ቀንዲ ዕንቅፋት ኣንጻር ለውጢ ንምሕደራ ሃገር ካብ ዓቕሚ ሰብ ወጻኢ ዓቕሚ ዘለዎም ሒደት ናይ ርሑቕ ሕብረተሰብ ይኹኑ ናይ ቀረባ ውልቀ ሰባት ጥራይ ከም ዝኽእልዎ ምእማን ዝኸፍአ ሓደጋ ዝኾነ ይኹን መግዛእቲ እዩ ዓቕሚ ሃገራዊ ሰራዊትን ፖሊስን ኣርኪምካ ናይ ጸጥታን ስልያን ማሕውር ኣብ ክንዲ ንድሕነት ሃገር ንስልጣን ውሕዳት ክሕልዎ ዝግድድ ሜላ ኣብ ዘለዎ ሃገር ንዘሎ ኩነታት ብምትንታን ናይ መጻኢ ተኽእሎታት ምምዛን ዘይከኣል ይገብሮ መላኺ ኣብ ዝፈጠሮ ኩነታት ንርብዕ ዘመን ኣብ ዝተመርሐ ሕብረተሰብ ዝህሉ ስነ ምንቅስቓስ ብምርኣይ መጻኢ ምትንባይ ኣይከኣልን እዩ ኣብ መንጎ መብዛሕትአን ሃገራት ሳልሳይ ዓለምን ኤርትራን ዘሎ ፍልሊ እተን ካልኦት ሃገራት ነቲ ገዛእቲ ዝሓሹ ኣመሓደርቲ ምዃኖም ዘእምን ሕማም ገዲፈን كحاويا يقربالو ابزلوالو مئتاو كالأي ربع 20 ክፍለ ዘመን ኣብ ኤርትራ ዘሎ ጉጅለ ነቲ ሕማም ኣብ ህዝቡ የተኣታተው ምህላዊ እቶም ነቲ ለበዳ ምርሳዕ መንነት ዝበገሱ መንግስታትን ይኹኑ ጉጅለታት ኣብ ዝእለይሉ እቲ ሕማም በቐሊሉ ምስኦም ስለ ዘይእለ ሕብረተሰባት ነዊሕ ዓመታት በቲ ሕማም ክማስኑ ይኽእሉ እንተኾነ ኣብ ኤርትራ ነዚ ከምዚ ዝኣመሰለ ሕማም ዝኣልፈውሲ ኣብ እዋን ቃልሲ ብሓባራዊ ተሳታፍነት ኩሉ ሓፋሽ ተረጋጊጹ ስለዚ ድማ ህዝቢ ኤርትራ ካብ ኣነባብራ ብሓጎታቱ ክሳዕቲ ኣብ እዋን ቃልስን ምርጋጽ ናጽነት ብረፈረንዱምን ዘርኣዮ ሕብረት ድምፁ ብምዝካር ነቶም ኣብ ዝሓለፈ ክፍለ ዘመን ይኹን ኣብዚ እዋን ብገዛእትን ብውሽጣውያን ዓመፅትን ዝተተኸሉ ዕንቅፋታት ኣለሊ ክጓዓዝ የድልዮ ኣብዚ ዘለናዮ ኣብ መንጎ ብጸቢብ ጉጅለ ዝካየድ ሃገራዊ ምግዛእትን ኣብ ኩሉ ህዝቢ ኤርትራ ዝርአ ዘሎ ተበግሶን ለውጥን ኮንካ ኣብ ናይ ዝሓለፈ 20 ዓመታት ናይ ጽባሕ ኩነታት ምንባይ ኣዝዩ ኣሸጋሪ ዝኾነ ይኹን ብዛዕባ ጽባሕ ዝሕሰብ ኣብቲ ናይ ጽባሕ ናጽነታትን ረዋታትን ዝፈጥሮ ኩነታት ኮንካ ክሕሰብ ይግባእ ስልጣን ብብሕቲ ወኒኖም ጽንሑ ነቢያት ሓሶት ኣብ ባይታ ዘይእርነብ ዝመስል ኩነታት ብምስራሕ ነቲ ብሰንኩ ስዕብ ዝመደብዎ መጻኢ ከም ድንቂ ትንቢት ኣምሲሎም እናገለጹ ንሓፋሽ ካብቲ ዝነብረሉ ዘሎ ናይ ራዕዶ ኩነት ዝብርትዕ ናይ መጻኢ ራዕዲ ክፈጥሩሉ ጽዒሮም ህዝቢ ኤርትራ ንልዕሊ ሓደ ክፍለ ዘመን መግዛእትን ውሽጣዊ ጭቆናን ተጻዊሩ ከምዚ ዘለዎ ሓያል ህዝቢ ኮይኑ ክጸንሕ ምኽኣሉ ኣዝዩ ድንቅን ተኣምራታውን ነገር እዩ ስለዚ ድማ እዩ ነቲ ኣብ ሃገር ዘሎ ኩነታት ብምርኣይ ናይ ጽባሕ ኣተሓሳስባ ሓፋሽ ምምዛን ዘይከኣል ኩሎም ኣብ ሃገር ንህዝቢ ዝኸውን ጽቡቕ ለውጢ ዝደልዩ ሰባት ተፈጥሮ ዝህቦም ሓደ ሓላፍነት እንተልዩ ንህዝቢ ኤርትራ በቲ መሰረታዊ መንነቱ እምበር ንልዕሊ ሓደ ክፍለ ዘመን ዝተፈላለዩ ሓደጋታት ዝፈጠሮም ተጻረርቱ መሰጥቅዖ ዝሓለፎ ቃልሲ ዝገደፎ በሰላታት ምርኣይ ኣይኮነን ክመዝንዎ ዝግባእ ኣብ ኤርትራ ለውጢ ክመጽእ ብኩሉ ኩርናዓት ተበግሶታት ኣብ ዝረኣየሉ ዘሎ እዋን ቀንዲ ጸላኢ ሓፋሽ እቲ ኣብ ሃገር ዘሎ መላኽ ጉጅለ ዘይኮነ ኣቐዲሙ ተፊእዎ ጸንሐ ናብ ኣተሓሳስባ ብዙሓት ሰረፀ መርዛም ርእዮቶ ዓለም እዩ ዝኾነ ይኹን ለውጢ ዝደሊ ሰብ ነቲ ኣብ ሃገር ዘሎ ዓመፅ ኣብ ውሽጡ ከይሰዓረ ንደጋዊ ዓመፅ ክስዕር ክሽገር ይኽእል ነቶም ደጋውያን ምልክታት ዓመፅ እንተኣለዮም እውን ሙሉእ ብምሉእ ክዕወት ስለ ዝጸግም እቲ ኣብ ውሽጡ ብግርህነት ዘቐመጦ
بعمست استبقسك خون زخل متحاتن لوطي زخون عقمن لبونا نحفاش كسعره يكبع عمت أبو أمرون لبن حفاش انت تسعيرون أبدق ببرات يخون بمفرح دوس لزيبل أتي قدامين لوط زخون كالسين عوشت نفسه كف زي غاز كايد مسرع عوت رئيت عالمي مسرات كله نباريت إيرترا برتعات تبقسلو مقدتات معبال عوت التحساس بحفاش سلزغونه نفس وكف زيغا نتخولتات مصايع عميقو كستنتنلون تمقديز بتصحلو اقابات بحاليوت كزتن يدليو بسم حوات ابزرو هاجر زغونه يخون زيغا بتين حبرتسبو زغاطمو كله سلصلو كابلو متحيزو نتيزلو حبراوي نصنتن ربحاتاتون زرغاغصلو دغاو ميلان وشطاو بحرياتن كمعبلن كعبن كسرح يقبع أب إيرترا زمتصلوطي سلاتي ጨዋ ባህሊ ኩሉ ክፋላት ህዝቢ ኤርትራ ብውልቀ ሰባት እናተመሓደረ ዘይኮነ በተሳትፎን ወፈራን ኩሎም ኣሕዋት ዝረጋገጽ ንኹሉ ደጋዊ ይኹን ውሽጣዊ ዕንቅፋታት ብምስጋር ፍልልይ ርእይቶ ኣሕዋት መዓሙቕ ሓበራዊ ልቦና ምዃኑ ብምዝካር ዝብገስ ናይ ለውጢ ጉዕዞ ኩሎም ሸነኻት ህዝቢ ኤርትራ ዝኣምንሉ ብልቦናን ብሓበራዊ ወፈራን ዝመጽእ ለውጢ ክኸውን እዩ لوط انت مصيو وي إسياس انت تأليو هزبي إرترا كبتاتنيو زبل مرزي نمنوح سلطان تباهيلو كون الكابة تقجلن ملاخن استسنع حسابي هزبي إرترا يترف نزبعلو زولدون زعكوهون زعبيون ملاخي كاب سقر بحر مصيون حدنوتو زفتاتنو للحيلتات قدم 75 عمتات نصوم بخانو نجيري هزبي إرترا يترفن النحر حدو نتوم كساب 23 قنبز حردون زقتلون زنبرو وتهدن الدرجون كابس مراك سام مربت حروجن كابس مراك سبت سنة دم بتخال مسمر ما يندستيو نعدو مفانيوم كم زنزة مسل هزبي دهر لوط كبتاتني الكام استنعو تقولجله كاب تحجز فتص مزلو زين اس عمص اويات حساسبا قبل على هزبي يسقدر كم زلو زغنزبي هزبي ارترا لعل ملاخن أملخت ملكن وتر حموس نمن اسيات زعبا غيرو زقرب تحستو مدب من اسيات زقربلو غيزي اخيرو لا سمعتنا حجون نمكتتالكم بمعدام نابت مدب كعلفكم مدد من اسيات سلامتنا تقبلوا تخطاتلتي مدب دمت مدرخ مدب من اسيات كم يقنهم لمون إذا تفلاليو نمن اسيات يقدس يوم زبلنا يوم تحسوتات قريبنا لنا كساب مزازن من مدبنا خوينو ان سنبتكم مسانا اختلو بمعدام كا دحرزا مساقاقريت موزيكا نام مدب لسان من اسيات سدتنياتات كنحلفينا سناي تصنحوت مدب لسان من اسيات سدتنياتات إذا مدب زي نوتون بسنك زي معري أكايدان قدب زي بلو وتهدرنان تقاويمهم كاب هاقورم وطيهم عبسدت زنبرون ايزلو من اسياتنا مركز بمقبار مسكر النوتون بقالهم زسمعلو تحستو مدبيو قدات من اسيات أبز حلف مدب علال من اسيات سدتنياتات مس من اسي زكاريس كبر أبستقبر علال كاب شحن تشعتن 299 كساب كل تشحن حدن أبز تفلالي غازيطاتات بحتن أب مدب هتصانات دمጽ حفاش أبركتو يقبر من بارون أبتناي كالاي درجات مرت دحر مززامو بقطتا نابساوا زوردلو كان تنبره نتي أبتمهاري شومناي كفلن كلو ناب كرمتاو مأتوت زوفرلو اوان زنبره كونتات تسانابيدو دحر كالاي درجات مرت دحر مززامو نساوا خيد كم زي مرصه بزخا أورح مقابيت ناكل تشحن كلتان كابس مرا ناب تسني زخيد
ዝተመስረሐ መንቀሳቀስ ወረቀት ድሕሪ ምግዛእን ክዳን ሰራዊት ተኸዲኑ ንተሰነይ ከም ዝኣተወን ተሰነይ ድሕሪ ምብጻሕ ከዓ ናብ ሱዳን ከስግርዎ ዝኽእሉ ሰባት ኣብ ምንዳይ እንከሎ ከዓ ብሓንቲ ናይ ዝፈልጣ ጓል ኣንስተይቲ ሰብ ተመሪሑ ምስ ካልኦት ብጾት መካይድቱ ነቲ ከባቢ ብዝመስል ኣከዳድና ቀሚሽ ዓረብ ወዲዩ ተመሳሲሉ ብመንገዲ ተሰነይ ናይ 12 ሰዓታት ጉዕዞ ድሕሪ ምጉዓዝ ከዓ ሓፊር ናብ እትበሃል ሓንቲ ንእሽተይ ዓዲ ናይ ሱዳን ከም ዝኣተወዩ ኣብ ቀዳማይ ክፋል ዕላልና ኣዘንቲልና ኣብዚ ኣብ ሱዳን ኣብ ዝኣትወሉ እዋን ጉዕዝኡ ከመይ ክመስል ሙሉእ ዝትሕዝቶ ናይ ዝመልሲ ኣብዚ ካልኣይ ክፋል ዕላልና ክትከታተሉ ንዕድም ካብ ሱዳን ከዝነበረ ከመይ هو السودان حجته مسبالك السودان أنتي أبحانقولي نيرو إرترا خاطر إرترا نحروسي بلس كل نجاراتي زود قالوا خيني تسمع إن نيرو بقى السودان كاب إرترا زحاشة حجر عينتي غير قريتها أتو مسبالكو جن سي السودانون تقبلوا بتعم خبيد إني حق زربا مالسي بتعدمي بتحرور بتي كل نجاراتو بتعمي خبيد النجن بقى أفكار سلام ساعتنا ناب كاثوليك بتكريستيان كيدنا رديت حاتيتنا أو خاء أبها بتماريم زبحال ناي إرتراوي كاهن نيرو نسو تقبلنا أفت مجدون حان تعيني إشاقاتيني تهاسيس لازم بركو نتعيني كحكم جيرو مجبون الدليلنا كداونتون كأيرلنا لحر أفت خرسيان بزح سلاز ترتر ناب كالوت إيرتراوين فاميلي ببي خلت تجيرو فحبي لنا أو قرب كأننا بدحريو تحبابيرو كم ناي كاثوليك بتكريستيان تمهرو تمثيلنا خا كارتوم كيدنا مالتي أف كارتوم كا إيرتراوين أني حمنا مسأم كأننا بدحريو سبر خيبة مالتي حوي عبا حوي أو عاد إنجليز نبر أبشع جزء عاد إنجليزي قمت نيرو كذا إنجليزاوي إرتراو خينوس كان إنجليزاوي زي كنا نزلوا أب كارتون كا زسرح نبرة مسؤول خا قرب بوارح تقميت أمانتي بدحريو كارتون بسون عدي بسرح تغيروا أنا ومسعرختي أبتي كارتون قمت نيرو بدحريو تقع زخا أنا بدربة داخلينه مالتي كاب سودان بمن دريبها الجميع كامل زني أبزي مثل أسرت لازم جناتا تبغمينير ناتو حسات كعلو له فرصاس كاي كلا برعلو له خيام مسك ساخاس لو بزهون ما برهت بنات خيلك هو أنا حجي بزعب مقايد بزعب مدربدا بزعب ولا حتى نقدر نفضل أنا قريب ولا إن كم زبالك خي تازل فلتاس أسمران ترحب حج قرب ستيب سجرة كارتون ماتير له كارتون قرب مقطع له لا 4 ديجريو قلنا أوكي إذا خلكا مايك ستدخليها بلعت تدخليها حكمنا له everything كله تصبغي حج قن مدربة داخل كودي أخوهم تباهيلنا أوكي تدلل لنا هنا خا انتهي لي علي لنا تجمع لنا ثم كاين مزحل اللون ما يون أخل لكم تمجدون مجد 3 معالف يزخون تجمع بالكم اللي لنا سلزي كراونتي أيد لكم إني دخيلكم جن مشمع عملو كم زي استقاطر ناي لترو ماي صوري ماي الصحة كمو ترحهم كتمالو زفكركم سلازي معلتاي أفكم زي معلتهم بالكسينات وبالكسيب لنا حجي أنا أنت إذا حسب زلخو بقى خمسة لاند كروزر عينت مكينة مش حلوة أو نقط تخاف نبل مايك انت خلنا ما يندات معنا بقى 3 معلت تقعي ناقله اللي كان أعطيه أعطيه أفضلش وارثا تحقق جن فتي مخرخ زيك فتي مخمساسل زيك العينتي وتي هنا تتعقد منا مالتي مخنياتو كينا خيته بقسنا خلنا حدا معلت خيته قعدنا خلنا تمدر بدا بجكا حوطان صحين كاده ነገር ይብሉ ቆም ይብሉ ገረብ ይብሉ እንስሳ ይብሉ ሰብ ይብሉ ወላ ሓንቲ ነገር የለን ማይ ይብሉ ወላ ሓንቲ ትሪኦ ነገር የለን ድሓር እቶም ዝወሰዱና ከዓ ብጣዕሚ ሓደገኛታት ሰባት ማለት
حميمة اختبل هاي تقل ما يستوين اختبل هاي تقل كتزاربه ما يتقل كتطمطه ما طبعا دي ميرو أتي دلالاي مستم ليبيا وين زرخبه نا إيرتراوي دحرجن ملء بملء تم ليبيا وينهم أو تحت القطة متيمنا واحد حدا معلتي أفتق أفكاركم ذركب قدم مدرب هذا متحك هذا له بوتاتات أو حد يرنا بدحريون ساعتهم نوشت ختم أخذوا سلزي كلهم ليبيا وين ما كايناتهم أفتي مدرب هذا يمتني حمنا تم السودان وين تيارتراو دلالينا هنا أركبنا مالتي دحر نساتهم كا أب سلسة بيك أب نكينا بزحتنا 7 قلم خونينا مالتيو أب حنتس حسابيهم مثلا اللي قال بالكام بدحريتيو أفتلع التي معي استمال أنا أبلع لي نخاف إلنا لكن استيلوا اللي تكون سبب سكرات الأهونك أفتن سلسة سي عيسو ساسب عن خونينا بزحتنا أب حنتس بكا عسران قال لنا مع عينا منها نيش تيبوتا أزلاتك ندحر تامكينا خم قال أبقى خم ذكروات مسألة اسم قال ندحرينا نطير يسب نفتح عزاز غدا حجي ولا عبد على السب أخوف سلاتبل أتي كوف سبال كارلو سب أجروي دنزز بأسي مت تقطع مت بزحنا جريز الله أفتي مدربة مالتي أنا كالوت ونير مشروعات سدتنياتات قرب مسكرنا نعم قد 4 معلت قال مسكرنا بتعمي ندكم بتعمي نحمم بقى ناب تسفى مقرات نبتح مالتيو بزح أو صلاة تصلي زبكي تسفى زقرت تم ليبياوين كا ولا حنت رهز بهاللي ولا ما مالتي دحر زحمة مرئية بيلهم قديف كاي مخادي بحفنا مخادي ترحم زبلها أنا بستخل أن متن تزنبر ندخام تزنبر النحمام تتصاوير خيد فتينا جن حنساب كم زناب حلوات كامت فائعته بحيل خانتي أو تستطيع طواب بالله سبحانه منا يبلو إنه ورد قرب كافت استعمال أنا يماي قتي قتشوبني قال اتدمي ماي سلا زي ستخو تميتون سلا زلو تحيك أسلة هرمنا زلا مزوار سلا زابي تدم إيدين أجرين يحبت نيرو مالتي أو يكبت دم مالتي حجي نبهلوات كمتفاء نبهلواتي متفاء يخير مالتي تملي سخاء ملس قرب مايكا خسام سكبروا له كم دابلنا نبطل مالتي حر أكثر سنة جزء انتهي بالبي بزح صلاة يصلي الحر أب تشرشنا عبينا مالسي أب سمراسي أب سان فرانسيسكو زبحال بيت كريستيان ينعبينا معلتاوي بيت كريستيان دا تسالم ينعبينا مزمور لازم مرنا ينعبينا حجي زلو زبحال صلوت بوشتنا ودينايو جن ولا حد خسلت أنا يكعلم حجي انتي ختخوني أملاخ الله خدي خيال لخان مالس انتي كسر نخون ترينا لها الموت على ناتبل سألينا مكس نابتس فهم غلط ناتك خمان نام فتتان عين الدرجة كسب تبتح تخونه أنا توست تعرف هذا لا سموت رحنا أملاخ قبل ساعة زياس بكا كنا ورود قرب كاف سمايسي كنا وردون أي نسأل إن مالتي زجبر كاس حجس قلخ تكبر لك هذا عينتي بزخنا جن أمود أتابع كله تي نجار مستحللني تايله بكا بتحرك أنا بتإيدنا مالتي بتحمام بتستسفى مقرات بكا كيدو أنا خبزن لعل خير أيدلني كسع زموت كن إذا تحيزي آخر أيدلني يبلع علي زخنا نصلا دحنا يبلع علي رأسي كبروا لي كأسن دبل قمودي أنا قالت كان يرب تعمي فين تزخون زحممو وزتشجروا شنت زعبيهم بزحت يوم حمامات نيرو جن يرتراوين نيرو كاونا وخاز فلتون نيرو عرفتين نيرو أنا دحنا قد صليها الجحا جلنا دبلو نخيد 10 معلتي مس جبرنا بحريو قرب بمعدو مبرحتي تمريتو اندا تغير قرب أوصلتي جلنا جمرة خفت سهران داولتنا مسمتنا قربتي مورال تمليسو تسفى تمليسو أملاخ أمليسو كم زلخ نام من درجة خابت إحنا مالتي
دحر بقى افتقم ناي كفرة زبهل ناي ليبيا دوب او زخونه عيلاتات الله ما يتسديلو فرتاتات ون جاردين غلازلو او مسفتحنا بقى كاب ماي كم زي موتنا كم مدره بدا خا بسلام كم زي حنان ኣብ ህይወትና ከዓ ንመጻእ ከዓ ሰባት ከተማ እንስሳታት ገረብ ኢንሻአላህ ትማዓልታው ንሪኦ ከምኡስ ክንርኢ ምዃንና ከዓ ተገሊጸልና ማለት እዩ ሽዑ እቲ መስፈልኩ እንታይ ገረ ኣብ ኩፍራ ሸሞንተ ዲ 10 ነናይ 2 ሊትሮ ስፕራይት ፋንታ ኮላ ኮካ ኮላ ኩሉ ማይ ገለመለ ኣብ ጥቃይ ግዜ እዩ ማለት እዩ እንዳዩ እዚ ኩሉስ በቃ ንክሰት ይኽእል ይሕጅናተይ እዩ ዝዓይነት እዩ ኣይክእልን ይኽሰት ይኮ ግን በቃ ማይስለኒ ሕጅ በቃ ሴቭ ያነ በቃ ዝናተይ እዩ ዓይነት ከምኡ ኩሉ ቀራሪበ ገለ ናይ በሓቂ ዘይርሳዕ ነገር እዩ ናይ ምድረ በዳ ኩነታት ሕጂ ከማን ክሓስቡ ከለኹ ሲ በሓቂ ኣነ ደ ብኡ ሰጊረ ከምዚ ሕልሚ ኮይኑ ወይ ታሪክ እዚ ከም ዛንታ ኮይኑ ይስምዓኒ ካልኣይ ክፋል ዕላልና ኣብዚ ዛዚምና ኣለና ዝመጽ ሓሙስ ሳልሳይ ክፋሉ ከነስዕቦ ኢና ዝረኣየ ዓይኒ ይብራህ መደብና ብዝተፈላለየ ምኽንያታት ካብ ቤተሰቦም ኣዕሩኽቶም እንተላይ ብሰንኪ ዘይውሕስ መንገዲ ኣደዳ ስደትን ግድያት ኣስገርቲ ሰባትን ኣብ ጉዕዞ ብዝፍጠር ሽግራትን ዳሃይ ናይ ዘጥፉ ህዝብታት ብመንገዲ ዛ መደብ ካብ ስድራ ቤቶምን ፈተውቶምን ናይ ዝለኣኹልና ሓበሬታታት ዳሃዮም ንምርካብ ድንድል ብምዃን እትሰርሕ መደብ እያ ዝረኣየ ዓይኒ ይብራህ ሓውና ኤፍሬም ሚካኤል ወረደ ገዛውቱ ቃኞ ማዕስከር ደንደን ኮይኑ ራብዓይ ርእሱ ማለት ራህዋ አንወር ዓብደልቃድር ሮዛ ዮሐንስ መዘንግዕ ሮቤል ገብሪ ህይወት ዝተባሃሉ ካብ ዓሰብ ብወርሒ ጉንበት ናይ 2015 ስለ ዝጠፍአ ድሕርዚ ዝተጣሰ ዕላል ዳሃዩለኒ ወይ ይፈልጥ ዝብል ሰብ ብመንገዲ ሬድዮ ድምፂ መድረኽ ወይ ድማ በዚ ስዕባ ኣድራሻ ክትሕብሩና ብትሕትና ንሓትት ባዶ ባዶ 41 77 92 35 77 2 ባዶ ባዶ 24 99 ባዶ 6 17 10 ባዶ 9 ስድራ ቤት ኤፍሬም ሚካኤል ወረደ ሓውና መርሃዊ ወልደ ገብርኤል ዕድመ 17 ዓመት ብ19 ሰነ 2015 ካብ ገዛ ምስ ወፀ ስለ ዘይተመልሰ ዳሃዩ ኣሎኒ ወይ ፈልጥ ዝብል እንተሃልዩ ብመንገዲ ሬድዮ ድምፂ መድረኽ ወይ ድማ በዚ ስዕባ ኣድራሻ ክትሕብሩና ብትሕትና ንሓትት ባዶ ባዶ 291 723 2124 ባዶ ባዶ 291 ባዶ 8 21 28 12 ስድራ ቤት መርሃዊ ወልደ ገብርኤል በሉ ተኸታተልትና ብመንገዲ መደብ ዳሃይ መንእስያት ክሰድዎ ትኽእሉ ጽሑፋትን ዳሃይ ናይ ዘጥፎ ዜጋታት መንእስያትን ኣብ መርበብ ሓበሬታ tig@forumeritrea.org ብምባል ናብ ድምፂ መድረኽ መደብ መንእስያት ኢልኩም ምስትልእኩልና ክበጽሓና እዩ ንሕና እውን ተቐቢልና ኣፈነወ ከነብጽሑ ኢና በሉ ክቡራትን ክቡራን ሰማዕትና ናይ ሎሚ ትሕዝቶ መደብ መንእስያት ኣብዚ ዛዚምና ኣሎና ምዝተረፉ ትሕዝቶ መደብ ካሕልፈኩም እየ ተኸታተሉ سلام زخبركم سمعت راديو مدرخ كميت قنيوم أبز حلف السمون أب حيلتات مكل خال إيرترا
مرح بطولن زنبرة تقرألاي يوحنس تولده مس راديو وقحتا نمرتن تلمت كجل نقدف أبدع الهزبيرتران حالتات مكل خالنا عمل كيتو زكادوك على المحتت كالاي كفالو أرين منبرنا يذكر نلوم دما سالتين موداتان كفالو حيزنا أرينا لنا نمكتالكم بخبرنا عدم أب سراويت بالعلوت عززت زقبر سرقن مزمزان نهاجراو تكال مكل خال حجر ببلشونا لعل زخانة أكال منجستي ملالي وغير والله بفلاي العلوت عززتي مريح علام زنجعام أب مني بلتن بهابتي مني حيلن أب زبلو الدر كابز مدونا ويحكوين الله سراويت أب كبت إميت سوالقون توم زنا أسوك الربات تنفيقون اندهالوا مأكلوتن لعلوتن عززتين نفسهم كحسبون نحاتير كمعدون زقبر زلوغنا تين سلطانو ما نبسب يخون وغان كتأمتلو زي فتوق جلنا قدف بحفشا بريزدنت إسياس دما بفلاي بمؤز هيوات كتعشاشون أبولك أو نتن ربحان كنبرون سلازشادنوم زلو ترايهم أب حيلتات مكل خال بعزز تزكال بالشونا أبزوان زيلك وحالفوات رايكي أكل كم سرع توسيدو بقدوي زغط الزلون تفتيوم كابزي ود أقلقلوتن وتدرنان وتيوم دخاتات سدرقوم كتقورو زمرتو زيقاتات نمانك أساس ورقات لعلمة أنغنزب نحلفتم كوبو مرعاي نسراوي تبايلو بوحدون يكون زعقانو زمت مقبن حلقتن بتم حلفتي تتزعينو كشيات معزاب عززتين عب تحتيوم زركبو سراويت قلبوتهم بنات عنا مزمزو أب كمهنات ولقاو عبايتي حرشاو علات كمون شقات كوافرو مرعي لموت تريوتات كم زخونيو مرحبط أولا نبر تقرألاي يوحنس تولده زحبر مجمرياتي بالشونا نابي يزمس مسلكا حادي أب ربحومي مالتي عززتين ربحوم كله يتقوم القباب على بجنزب أب سلطان كان يمسنح ويش سلطان كان يمعباي كلتا من قد خلينا خلينا تحدى مس جنزب مالتي رخب كوينو جنزب هيبو بورقة رايز نبرالو انكاساسي وهابو قلت عام 3 عامات يتفوتونا أب أورنيك مسخالت جنزبو نهابه نابري يقبر مالتي أزي مش كرابشين يتأساسر أزستكم اليوم مالتي هذا حدا كم زي خبلكات صنعه بعيمانوت بخبابي بقبيلة سلمنتاي كم يتقوم عندما ناي سلطان كخنوح انت خوينو نقول خبابي خبابي أبتي صاز الله خي صفحي أبتي الله خي بوتا كل خلالو مخنياتو نسحلي في بكاني نصيب زعبا خاز حلف نصيب زعبا خاز كتاتل نصيب زعبا خا حبريتا زب من ود عد خايو ود خبابي خايو كم زعينة سرارها سلازو تقولو نتي مكلخان رمي سومين نبعلهم ميتهم نتي سراويتون أميتهم قتيلهم حجة خم زعينة ذكر رابش نزي عزيز تقوماتعي أبقى تسأل السرقي أبقى تسألي متففاء حارج سرقو شكر سرقو زيتي سرقو خاب سراويت كاب تلتومي سراويت كاو سرقو سريقهم نقوم نقر تزقبرون تاي سليخاي سريقهم نباراتي إذا كل جنزب ناي كل سرايت الله ناي برجع ناي داعم بار الله مكل خالل أودي زبال نجاريله تخيلنا أبكازنا أمنا زبون بانك زبال متاويله كم زجيرون كم العقاف كيدلومي سياس سلام تاي جنزب متان كحطوه مالك سرايتكم أفريقهم تطعميلون وهم جالس أتوم بيتقوموا كسبني كابيتال الله ودد دريم نبعل وخنياتو أبزبني والراس نفس خيط عمره لومي أتاجزه وتعوت خلنا يجرك الله 220 مليون علني 3 مليون علنا 7 مليون بصحيح 10 بصحيح هي طاف زرع نعبان أنا 5 برارانش 5 الرانش 5 عامات يزقبر نعو خد صبي خالق ما تسيب كدفو تايدا حصير طرح أفريقيا شكت نزب كحس وخنياتو مكيارون سلازم اسم عليك
እጂ ከምዚ ዘሎቲ ውድድር ቶም ፍሉጣት ኣብ ኮራፕሽን ኣለዎ ኢልና ንዛረበሎም በዓል ሸገግ ኣለዉ በዓል ወዲ ስሌማን ዝምሳና ዝነበረሉ ሓደ ኣለዉ ብዙሓት በዓል ቅጫ ኣለዉ በዓል ወዲ ኢሳቅ ኣለዉ እዚኦም እንታይ እዮም ተቐንዲ ኮራፕሽን ኣብ ውድድር ዘለዉ እዮም ማለት እዩ ኩሎም ሓደ እንዲኦም ዘይፍለጡ ካሉ እንታይ ገብሩ ከም ዘለዉ ዘይፍለጡ ኣካይዶም ለማፅ ብዙሕ ሰብ ዘይርኦም ማለት እዩ ወይቲ መንግስቲ ወይቲ ሰራዊት ዘይዕዘቦም ኮይኑ እቲ ካፒታሎም ግን ካብኦም ዘይሰፉ ካሉ ፕሬዝደንት ኢሳያስ ሰራዊትን ህዝብን ምትላል ኣታሊልካ ድማ ግዜ ምንዋሕ ኣብ እዋን ብረታዊ ቃልስን ድሕሪ ናጽነትን ዝልለየሉ ባህር ኮይኑሎ ክበሃል ዘጸግም ኣይኮነን ሰራዊት እዚ ክትረኽቡ ኢኹም ሞሰኹም ዓብ ክኸውን እዩ ሕጂ ደኣ እንታይ ዶ ዝተረፈ ኣሎ እዩ እዋን ፍረጻመኹም ትጉንዕሉ መድረኽ እንዲሁ ተበፂሑ ክንድዚ ስፍሓቱ መሬትን ክንድዚ ዝመጠን ደሞዝን ክወሃበኩም መዲና ኣሎና ዝብሉን ካልኦትን ዘረባታት ኣብ ዝለሙ እዋን መን ይደጋግሞም ኣሎ ነቲ ኣብ ኤርትራ ዝነብር ብዕድመ ዝነኣሰ ህፃን እውን እንተሓተትካዮ መልሱ ክህበካ ኣይዱንጊን እዩ ሰራዊት ኤርትራ ሎሚ ነቶም ነዚ ናይ ሓሶት ተስፋታት ዘሰጋግሩ ካድረታትን ኣዘዝትን ጉጅለ ኢሳያስ ከም መሕለፊ ግዜ ክወስዶምን ንዝደግሞ ዘረባታት ክድእልለሎምን እዩ ዝርአ ዘሎ እዚ ሕቶ እዚ ኩሉ ግዜ ይበሃል እዩ ሓደ ግዜ ኣብ ዓመት 5,000 ነፍሲ ወከፍ ወተሃደር ክወሃብ ተባሂሉ ነይሩ ዓመት 5,000 ናቕፋ ከፍሉ ንኩሉ ወተሃደር ናይቲ ምክልኻል ተባሂሉ እቲ ዓመት ተሓልፍ ፀኒሑ ኣብ ዝግበረሉ ከዓ ከምዚ ኢልኩምና ነርኩም እንታይ ዳይ ወይ መንግስቲ እኳ ከምኡ ኢለና ኣሎ ስጋዕ ዝመፅእ ብሓባር ንፀበ ዝብል መልሲ ይወሃብ ማለት እዩ ሕጂ እቲ ሽግር ናይ ምጥላል ባህሩ ካብ ቀደም ግዜ ምንዋሕ ሎሚ ፅባሕ እንዳበልካ መዓልቲ ምውሳድ እዚኣ ን6 ወርሒ እንድሕር ሰሪሓት ለይዛ ዘረባ እዚኣ ወይና ዓመት እንድሕር ኣገልጊላ ንዓኻ ይሓስበላካ ማለት እዩ ናይ ምጥላል ባህሩ ነዊሕ ግዜ ስለ ዝሰርሓሉ ንኢሳያስ ፈላሕ እንተቃልዓሎም ዘረባ ኣይኮነን ንዑ ከምዚ ንህዝብን ሰራዊትን ኣታሊልካ ምንባር ጽድቂ ከም ጽድቂ ዝወስዶ ማለት ከይግብሩሲ ከም ጽድቂ እንጂ ክንገብረልኩም ኢና መሻርፍ ኣለኩም ደሞዝ ኣለኩም ስርሑ ጥራይ ፀገም የለን ኢልካ ንሓደ ካድሪ ልሰዶ ጎስጊሱ ይኸይድ 6 ወርሒ ትፅበ ደሞዝ የለ ስንቂ የለ ታመሸላ ከምዘላታ ታዘረባኻ ከምዘላታ ሕጂ እንታይ ኮይኑ ማለት እዩ ምትላል እቲ ምትላል መን ለሚድዎ ንሕና ዘይኮና እሶም ደቅና ከማን ለሚዶሞ ሕጂ ትዘረባ ኢሳያስ ሎሚ ቴሌቪዥን መፂሎ ንዑረ መን ክሬካ የጥፍዋ ቃለ መጠይቅ ምሕተት ክገብር ይንሕተ ተባሂሉ ዝርአ የለ ቆልዑ የብለካ ዘለኹ ዕድመ ዘለዎ ኩሉ ታሪክ ዝፈልጥ ሽግር ዝፈልጥ ካሊእ እቲ ንእሽተይ ወለዶ ከማን ኣብ ዘይቅበሎ ደረጃ ይበፅሕ ዘሎ ማለት መግለፂ ኣይስማዕ ዘረቡ ቁም ነገር የብሉን ናይ ምትላል ባህሩ ከዓ ስጋዕታ ትልኽ ዝብላ ዘሎ ክቕፅል ሕጂ መልሓሱን በር ትእምሮ ትኸክላለኝ ክንዛረበሉ ከዓ ኣብ ሓደ ሃገር ዝተፃዕነ ጉጅላዊ በደል ክፍታሕ ዝኽእል ህዝብን ሰራዊትን ሰሚሮም ነቲ ጠንቂ ሽግሮም ኮይኑ ዘሎ ጉጅለ ንምብዳህ ዝኽእሎም ሓበራዊ ርድኢት ምስ ዘማዕብሉ ጥራይ እዩ ጉጅለ ኢሳያስ እዚ ሓበራዊ ርድኢት ከይሰምር ኣብ መንጎ ህዝብን ሰራዊትን ብሓፈሻ ኣብ ውሽጢ ሰራዊት ድማ ብፍላይ ዘይምትእምማንን ወገናውነትን ዝቕድሞ ጽላኣትን ካብ ብምዝራእ ኣዕሪፉ ስለ ዘይፈልጥ ህዝብን ሰራዊትን ኤርትራ ነዚ ክፍኣት እዚ ክነቕሓሉ ጥራይ ዘይኮነ ካብ መሰረቱን ምእላዩ ናይ ሓባር ጎደና ክመርፅ እዋናዊ መድረክ ይሓቶ ኣሎ ተሓቀኛ መፍትሒ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ተወዲቡ ነቂሑ እቲ ስርዓት ኣብቅዒ ወዲዩ ህዝቢ ክመራሕ ኣይክእል ሰራዊት ክመራሕ ኣይክእልን ምናልባት ሓደ ክልተ ኣለዉ ሓደ ዘይረብሑ መሳርሕቱ ኣለዉ ንሳታቶም ጅባኦም ስለ ዝመልኡ ናብሮኦም ስለ ዝተጥሑ ስጋዕ ዘሎ ግዜ ይጥቀሙ እጁኻ ኣለና ምሳኻ ኣለና ፀገም የለን ንሕና ስለ ዘለና እንታይ ከመፃካ ዝብልዎ ኣለዉ ንሶም ከኣቶም ብዕፅፊ ናይ ህዝቢ ኤርትራ ገንዘብን ናይቲ ኣብኡ ዘሎ ሰራዊትን ዝበልዕዎ ዘለዉ ደሞዝ ወይቲ ረብሓ ናይ ኤርትራ ብምሉእ ንሶም ጥቀሙ ኣለዉ
እዚኦም ጥቆምሉ ስለ ዘለዉ ነቲ ሰራዊት ክውደብ ዕድል ኣይረኽበን ተጠርኒፉ ሓደ ለውጢ ከምፅእ ከም ዝበልኩኻ ናይ ተኣማኒንካ ይህን የለን እዛ ቀዲማ ዝፈሸለት ስራሕ ብዙሕ ግዜ ዋላ ከምኡ እንተተሓስበ ካብቶም ምስኻ ዘለዉ ከይዶም ዘረክስዎም ዘለዉ መግለፂ ክትረኽበሉ ይትኽእል እቲ ሰብ መሪርዎ ከም ዘሎ ሽግር ከም ዘለዎ እንዳፈለጠ ኣብ ዘይተኣማመነሉ ደረጃ በፂሑ በርቲ ብረት ክቐንዕ እዩ ዝግብኦ ምስ ብረትካ ከለኻ እንተ ደኣ ፀላ ብቕድሚት መፂካ ዘይትኩስ ኮንካ እቲ ብረት መሓዝ ትርጉም የብሉ ፀላኢኻ መን እንተልካስ ክትፈልጥ ክትክእል ኣለካ ፀላኢኻ መን ኣበይ ዘሎ ፀላኢኻ ቀንዲ ንዓኻ ሽግር ገይሩልካ ዘሎስ መን ምዃኑ ፈሊጥካ ፀላኢኻ ኣለሊ ክትብሎ እንተኾንካ ማስ መድያ ክትረክብ ክኽእል ኣለካ ክውደብ ኣለዎ ይህን ክበሃል ክኽእል ኣለዎ ምስ ተፋለጠን ምስ ተረኸበን ይኸዓ ንሱ ሓደ ለውጢ ክገብር ዝኽእል ነዚአን ከዓ ተጠንቂቑ እዩ ዝሕዘን ህግደፍን ኣተሓሳስብኡን ነዘን ዓይነት እዚአን ሓደገኛታት ስለ ዝኾና ንዑ ከንብሮ ስለ ዘይክእላ ነቲ ጉጅለ እውን ክቕፅል ስለ ዘይክእል ነዘን ዓይነት እዚአን ብጥንቃቐ እዩ ዝሕዘን ነቲ ስራሕ ዝሰርሑ መን እዮም እንተኢልካ ከዓ እቶም ዝበልኩኻ ሃገራዊ ድሕነት ይኹን ስለያ ይኹን ካልእ ይኹን መርበብ ጌርካ ከመይ ጌርካ ዕድሜኻ ተናውሕ እዚ እዩ ዘሎ ትካይዳ እምበር እቲ ህዝቢ ብጠቕላላ ጉደፎ ተጨፍሊቁን ተረጊፁን እዩ ዘሎ ሰራዊት ንባዕሉ መይቲ እዩ ዘሎ ብኩሉ ነገራት መሰል ዝበሃል የብሉን ፍትሒ ዝበሃል የብሉን ካልእ ሽግር ኣሎ እዚ ለውጢ ደሊ መን ከምፃሉ ለውጢስ መን ከምፃሉ ለውጢ ባዕሉ እዩ ዘምፅእ ትጋዕ ማእስዩ ተረጊፁ ተጨፍሊቁ ኣብ ድፋዕ ጥራይ ን20 ገለን ዓመታት ኣይነ ነብሱ ኣይነ ስድሩ ኮይኑ ዝመውት ዘሎ መንእሰይ ኤርትራ ሓደት ውሽጢ ዘሎ ካልእ እግሪ ኣውፅእ ንፍቅሩ ባሕርን ሲናይን ኮይኑ ዝጠፍእ ዘሎ መንእሰይ ኤርትራ ነቂሑ ንሃገሩ ነቂሑ ንዓዱ ኣብዚ ሃለወ ይሃሉ ብዘይ ሃገር ክብረት እያ ዝኸበርኩም ሰማዕቲ ድምፂ መድረኽ ዓለም ሕትት ምስ ኣባል ሓይልታት ምክልኻል ኤርትራ ተገዳላይ ዮሃንስ ተወልደ ኣብ ዝተፈፂሙሎ ስለቲ ምክትታልኩም ኣዚና ነመስግን ሰናይ ቅነ ንኹልና ዝኸበርኩም ሰማዕትና መደብና ቅድሚ ምዛሙ ጽማዕ ዕለታዊ ዜና ነቕርበልኩም ህግደፍ ንምቕያር ወረቐት ናይ በልጤራ ናቕፋ መልኪቱ ኣውፂእዎ ዘሎ ዘይሕጋውን ዘይምኽንያታውን ሕጊ ኣብ ውሽጥን ወፃእን ካብ ዝርከቡ ዜጋታት ከቢድ ተቃውሞ ይገጥሙ ምህላው ወኪላት ድምፂ መድረኽ ሓቢሮም እቶም ወኪላት ኣብ ሓበሬትኦም ብፍላይቶም ኣዝዩ ልዑል መጠን ገንዘብ ኣብ ቤቶም ኣቐሚጦም ዝርከቡ ዜጋታት በተራሳይ ሕጊ ነዲሮም ከም ዘለዉ ብምጥቃስ ነቲ ሕግን ተግባራውነቱን ንምብዳህ ኣብ ናይ ሓባር ርድኢት ክበፅሑን ነተን ነቲ ሕጊ ንምትግባር ወፊረን ዘለዋ ፊናንስያዊ ማሕበራት ህግደፍ ዘመሓድሩ ሰብ መዘን ምፅላው ክፅዕቱን ይረኣዩ ከም ዘለዉ ኣተሓሳሲቦም ገለ ክፋል ሰራዊት ደምሒት ናብ ኢትዮጵያ ድሕሪ ምስጋሩ መንግስቲ ኤርትራ ምስ ኢትዮጵያውያን ዕጡቃትን ፖለቲካውያን ጉጅለታትን ንፀንሐ ርክብ ብዝተመስጠረ ኣገባብ ክቕፅሎ መሪፁ ምህላው ምንጭታት ድምፂ መድረኽ ካብ ውሽጢ ሃገር ሓቢሮም ምንጭታትና ነዚ ዝሓበሩ 14 ዝኾኑ ወኪላት ናይ ወፃኢ ዝርከባ ውድባት ኢትዮጵያ ምስ ጉንበት 7 ምርኻብ ካብ 16 ክሳብ 18 ሕዳር ናብ ኣስመራ ከም ዝኣተዋ ድሕሪ ምክሩ እዩ ብሰንኪ ምሕደራዊ ብቕዓትን ዘይስሉጥነትን ትካላት መንግስቲ ህዝቢ ከቢድ ዋጋ ይኸፍል ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ከም ናይ ዝኣብነት ኣብ ጽላት ጥዕና ዝረአ ዘሎ ድኹም ምሕደራ ብዝጠንቁ ናይ ዝጠፍእ ዘሎ ህይወት ዜጋታት ኣሰካፊ መልክዕ እንዳሓዘ ይመጽእ ምህላው ተገሊጹ ኣብ ውሽጢ ሃገር ዝርከቡ ዜጋታት ነታ ዕማማን ተወሳኺ 1 ዓመት ተናዊሑ ኣብ ኤርትራ ንዝፍጸሙ ገሳታት ሰብኣዊ መሰል ገበናት ኣንጻር ሰብኣውነት ከም ዝኾኑን ምርጋጽ ኣብ ስራሕ ትርከብ መርማሪት ኮሚሽን ውድብ ሕብራት ሃገራት ብዝከኣሎም መገድታት ክተሓጋገዝዋ ጻውዒታት ቀሪቡ ቤት ጽሕፈት ኣገልግሎት ቀይዲ እስራኤል ኣብቲ ብ18 ጥቅምቲ 2015 ኣብ ልዕሊ ኤርትራዊ ሃብቶም ዘርኦም ዝተኻየደን ናብ ሞት ዘምርሐን ዕስላዊ መግረፍቲ ተሳቲፍኩም ተባሂሎም ኣብ ትሕቲ ቀይድን ንጽንሑ ክልተ ኣባላት ጸጥታ ጉዳዮም ክሳዕ ፍርዳዊ ፈጽሚ ዝረክብ ካብ ስርሖም ከም ዝሰጎጎም ካብቲ ሃገር ዝተፈኖ ዜና ረዲኡ ካብ ዩኒቨርሲቲ ሃርቫርድ ብሕጊ ተመሪቓ ከም ጠበቓት ትሰርሕ ዘላ ዓይነ ስውርትን ጽምምትን ኤርትራዊት መንእሰይ ሓበን ግርማ ንከምናታት ጸገማት ዘለዎም ወገናት ኣብ ምሕጋዝ ተዓይ ከም ዘላ መደበር ቴሌቪዥን ቢቢሲ ደቂ ኣንስትዮ ኣፍሪቃ ኣብ ዝብል መደቡ ሓቢሩ